غزوہ احزاب ءِ تہا بازیں معاملہ چہ اے چیریں رازاں ظاہر بوت۔ شما دیست کہ ایشان اے ہم گوشگ بوت کہ شما چہ جنگا ترس ات، جنگا چہ موتا ترس ات۔ شما زاناں اے چیزا نہ زانت کہ لن ينفعكم الفرار إن فررتم من الموت أو القتل۔ اے تچگ و جہگ و وت چیر دیگ شمارا فائدہ نہ دنت، چیا کہ وقت و مدتی کہ مقرر انت و کجا و چہ پیما آ کیت، شما چہ موت ءَ ترس ءَ تچیت۔ اگہ ادا نہ مرتت شمئے موت، بلکہ اللہ دگہ جاہے نوشتہ، ہمود روت و مرے۔ نو اشاں آدگہ خبر وتی جاہا، مردمانش سکین دات کہ ہمراہ مبیت، یا اہل یثرب لا مقام لکم فارجعوا، کارشکنی اش کو۔ فرمان کن، قد یعلم اللہ المعوقین منکم۔ اللہ ذات شر سہی انت کہ چہ شما مردمانا پشتا پشت کپگے تلقین و سوج کنوک و سکین دیوک کئیں۔ گڑا مرے، تو چی لوٹ؟ تو مرو، تو مرو۔ انچیں پیم وتر دوست و دلواہیں عزیز پیش دارت کہ آ مردم گوشی کہ ایشی ہبر راست، روگا فائدہ نہیں۔ و چہ شما ہما مردمانا کہ وتی عزیزانا گوشن، ہلم الینا، مروید گوں مئے کرا بیائے، مئے گورا بیائے۔ یعنی گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے جنگ تہا مروید گوں۔ اللہ اشانہ پچار کہ یک جنگی چہ کافراں کہ پہ عالم اسلام سرا کہ بی، خاص جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دورا، چنکدر کہ کفر تیاری و پزوری و گرور و گروناکی، ہمیں اندازہ اللہ رب العزت نصرت، مدد پہ کم و کسانکیں جماعت کیت۔ اللہ رب العزت حکم دات وتی رسول ءَ کہ درآیگی انت، جنگ کنگی انت، شمارا ڈن ءَ در کائیں۔ مدینہ منورہ محفوظ کنیں گوں ہما کلمے رو خندق۔ بلے دیما اوشتیں۔ شما دیما اوشتت گڑا اللہ مدد نازل بی۔ ہنچو کہ شما دی اللہ رب العزت یک گواتی آئین سرا دیم the و فارسلنا علیہم ریحا وجنودا لم تروها۔ دو چیز، یک گواتی ترند و تیزیں، سردیں شپے، ترندیں گواتے، تیزیں ہنچیں کہ اے تمبو و گداماں چست کنت و چگل دنت پہ دگہ ملکے۔ بلے اللہ فرمان کن، اللہ زانت چہ شما ہما کسانا کہ مردمانا پشتا نندگ ءِ سر و سوجا کننت، یعنی آیانا دل بڈی دینت کہ جنگا مروے گوں، ہلم الینا، مئے کرا بیا۔ ولا یأتون البأس الا قلیلا۔ اے جنگا و جنگی کارنت نہ آئیں، اگہ کایاں انچو سرسری وتی نمائشی کننت و وتر گوانگو چیر دینت یا در روانت، میدان در کن۔ حقیقت چین کہ اشحة علیکم، شمئے بابت ءَ اشانی بدواہی و اشانی حسد، ادا شح معنی حسد ہم بی۔ مبیت چو۔ اے چیز شما چون شح معنی بخیلی۔ مری و بخیلی شح۔ بلے ادا حسد ہم معنی۔ اشحة علیکم۔ شمئے بابت ءَ سچوکا کہ چیزے شمارا مرسی، نہ فتحی، نہ غنیمتی، نہ عزتی، نہ سربلندی۔ فاذا جاء الخوف، وقتی کہ ڈاہ و ترس جاور و ماحول کیتیں، رأیتهم ینظرون الیک، تو گندے کہ ترا چارگایاں، تدور اعینهم، یعنی ٹیلگ انگوان کو سرگایاں، چمش در گڑتگاں۔ انچو موت ءِ دمان کہ بی مردم ڈاہ و خوف و ترس ءِ درگت ءَ چہ پیم انگو آنگور دمان پہ دمان چو ناتاہیر و بے قرار بی، ہمے حالت۔ اشانی اے حالت چہ پیم چون مانند و مثال دن، کالذی یغشی علیہ من الموت۔